على روح سيدنا حبيبنا وشفيعنا وتقينا وقدنا سيدنا محمد صلى الله عليه وسلم وأرواح آبائي وإخواني من الأنبياء والمرسلين الملائكة المقربين وزوجات رسول الله وأمهات المؤمنين وآل بيت رسول الله وذرية رسول الله الطاهرين المطهرين يا الله وأصحاب رسول الله الغر الميامين وكذا يا الله ونهدي ذلك إلى أرواح أصحاب التابعين وتابع تابعين بإحسان الدين وأصحاب مذاهب الأربعة المجتهدين المقلدين في الدين والأولياء والعارفين والقراء المفسرين والسادة الصوفية والمحققين وإلى أرواح آبائنا وأمهاتنا وجداتنا خصوصا يا الله باسم هذا المعهد العارف بالله الحبيب صالح بن علوي الحداد ونجله المرحوم المغفور له الحبيب مصطفى بن الحبيب صالح بن علوي الحداد وكذلك يا الله وشريفة حفصة بنت عمر القدري وآبائنا وأمهاتنا جدي محمد بن صالح جدي علي بن صالح جدي حسين بن صالح والصلاة هذا البلد يا الله والعلماء والصالحين والقراء المفسرين وسادة الصوفياء والمحققين خصوصا إلى روحي الإمام الجليل المحدث الإمام أبي عبد الله محمد بن إسماعيل البخاري ونبدأ إن شاء الله ببسم الله الرحمن الرحيم الباري بافتتاح قراءة كتاب صحيح البخاري وأن الله ينفعنا ببركاته وأسرار علومه ونفعاته في الدين والدنيا والآخرة الفاتحة وإلى حضرة النبي. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الشيخ الإمام الحافظ أبو عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة البخاري رحمه الله تعالى آمين. كتاب بدء الوحي إلى رسول الله صلى الله عليه وسلم. باب كيف كان بدء الوحي إلى رسول الله صلى الله عليه وسلم. وقول الله جل ذكره إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده النساء. حدثنا حميدي عبد الله بن الزبير قال حدثنا سليمان قال حدثنا يحيى بن سعيد الأنصاري قال أخبرني محمد بن إبراهيم التيمي أنه سمع علقمة بن وقاص الليثي يقول سمعت عمر بن الخطاب رضي الله عنه على المنبر قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو إلى امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. باب هذا. حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن هشام بن عروة عن أبيه عن عائشة أم المؤمنين رضي الله عنها أن الحارث بن هشام رضي الله عنه سأل رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله كيف يأتيك الوحي؟ فقال رسول الله صلى الله عليه وسلم أحيانا يأتينا مثل صلصلة الجرس وهو أشده
علي فيقسم أني وقد وعيت عنه ما قال. وأحيانا يتمثل لي الملك رجلا فيكلمني فيما يقول فأنت عائشة. قالت عائشة رضي الله عنها: ولقد رأيته ينزل عليه الوحي في اليوم شديد البرد فيقسم عنه وإن جبينه ليتفصل عرقا. حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن نقيل عن ابن شهاب عن عروة بن الزبير أن عائشة أم المؤمنين أنها قالت: أول ما بدأ به رسول الله صلى الله عليه وسلم من الوحي الرؤيا الصالحة في النوم، فكان لا يرى رؤيا إلا جاءت مثل فلق الصبح حتى ثم حبب إليه الخلاء، وكان يخلو بغار حراء فيتحنث فيه وهو التعبد الليالي ذوات العدد قبل أن ينزع إلى أهله ويتزوج لذلك ثم يرجع إلى خديجة فيتزوج لمثلها حتى جاءه الحق وهو في غار حراء، فجاءه الملك فقال: اقرأ. قال: ما أنا بقارئ. قال: فأخذني فغطني حتى بلغ مني الجهد حتى أرسلني فقال: اقرأ. قلت: ما أنا بقارئ. فأخذني فغطني الثانية حتى بلغ مني الجهد ثم أرسلني فقال: اقرأ. فقلت: ما أنا بقارئ. فأخذني في فغطني الثالثة ثم أرسلني فقال: اقرأ. ما أنا بقارئ. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. فرجع بها رسول الله صلى الله عليه وسلم يرجف فؤاده، فدخل على خديجة بنت خويلد رضي الله عنها فقال: زملوه
فزملوه حتى ذهب عنه الروع. فقال لخديجة وأخبرها الخبر: لقد خشيت على نفسي. فقالت خديجة: فلا والله ما يخزيك الله أبدا، إنك لتصل الرحم وتحمل الكلب وتصب معدوم وتقرئ الضيف وتعين على نوائب الحق. فانطلقت به خديجة حتى أتت به ورقة بن نوفل بن أسد عبد العزة ابن عم خديجة، وكان امرؤ وكان امرأ تنصر في الجاهلية، وكان يكتب الكتاب العبراني، فيكتب من الإنجيل بالعبرانية ما شاء الله أن يكتب. وكان شيخا كبيرا كان عاميا. وقالت له خديجة: يا ابن عمي اسمع من ابن أخيك. وقال له ورقة: يا ابن أخي ماذا ترى؟ فأخبره رسول الله صلى الله عليه وسلم خبر ما رأى. وقال له ورقة: هذا الناموس الذي نزل الله على موسى، يا ليتني فيها جزعا، ليتني أكون حيا إذ يخرج قومه. وقال رسول الله صلى الله عليه وسلم: أو مخرجيهم؟ قال: نعم، لم يأتي رجل قط بمثل ما جئت به إلا عودي، وإن يدركني يوم أنصرك نصرا مؤزرا. ثم لم ينشب ورقة أن توفي وفتر الوحي. الرابع قال ابن شهاب: وأخبرني أبو سلمة ابن عبد الرحمن أن جابر بن عبد الله الأنصاري قال وهو يحدث عن فترة الوحي، وقال في حديثه: بين أنا أمشي إذ سمعت صوتا من السماء، ورفعت بصري فإذا الملك الذي جاءني به حراء جالس على كرسي بين السماء والأرض، فرحمت منه فرجعت فقلت: زملوني. فأنزل الله تعالى: يا أيها المدثر قم فأنذر، إلى قوله: والرجز فاهجر. فحمي الوحي تابعه عبد الله بن يوسف وأبو صالح، وتابعه هلال بن رداد عن الزهري، وقال يونس ومعمر بوادره. بسم الله الرحمن الرحيم. باب حدثنا موسى بن إسماعيل قال حدثنا أبو عوانة قال حدثنا موسى بن أبي عائشة قال حدثنا سعيد بن جبير عن ابن عباس في قوله تعالى: لا تحرك به لسانك لتعجل به. قال: كان رسول الله صلى الله عليه وسلم يعالج من التنزيل شدة، وكان مما يحرك شفتيه. وقال ابن عباس: فأنا أحركهما لكم كما كان رسول الله صلى الله عليه وسلم يحركهما. وقال سعيد: أنا أحركهما كما رأيت ابن عباس يحركهما. فحرك شفتيه، فأنزل الله تعالى: لا تحرك به لسانك لتعجل به، إن علينا جمعه وقرآنه. قال: جمعه له في صدرك وتقرأه، فإذا قرأناه فاتبع قرآنه. قال: فاستمع له وأنصت، ثم إن علينا أن تقرأه. فكان رسول الله صلى الله عليه وسلم بعد ذلك إذا أتاه جبريل استمع، فإذا انطلق جبريل قرأه النبي صلى الله عليه وسلم كما قرأه. رضي الله عنكم. باب قال حدثنا عبدان قال أخبرنا عبد الله قال أخبرنا ابن موسى الزهري وحدثنا بشير بن محمد قال أخبرنا عبد الله
قال أخبرنا يونس ومعمر عن الزهري نحو قال أخبرني عبيد الله بن عبد الله عن عبد العباس عن ابن عباس قال كان رسول الله صلى الله عليه وسلم أجود الناس وكان أجود ما يكون في رمضان حين يلقى جبريل وكان يلقى في كل ليلة في رمضان وبذلك القرآن قال رسول الله صلى الله عليه وسلم أجود بالخير من الريح المرسلة. باب وبه قال حدثنا أبو اليمان الحكم ابن نافع قال أخبرنا شعيب عن الزهري قال أخبرني عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود أن عبد الله بن عباس أخبره أن أبا سفيان بن حرب أخبره أن هرقل أرسل إليه في ركب من قريش وكانوا تجارا بالشأم في المدة التي كان رسول الله صلى الله عليه وسلم مد فيها أبا سفيان وكفار قريش فأتوه وهم بإلياء فدعاهم في مجلسه وحوله عظماء الروم ثم دعاهم ودعا بترجمانه فقال أيكم أقرب نسبا بهذا الرجل الذي يزعم أنه نبي فقال أبو سفيان فقلت أنا أقربهم نسبا فقال أدنوه مني وقربوا أصحابه فاجعلوهم عند ظهره ثم قال لترجمانه قل لهم إني سائل هذا عن هذا الرجل فإن كذبني فكذبوه فوالله لولا الحياء من أن يأثروا علي كذبا لكذبت عنه ثم كان أول ما سألني عنه قال كيف نسبه فيكم قلت هو فينا ذو نسب قال فهل قال هذا القول منكم أحد قط قبله قلت لا قال فهل كان من آبائه من ملك قلت لا قال فأشراف الناس يتبعونه أم ضعفاؤهم فقلت بل ضعفاؤهم قال أيزيدون أم ينقصون قلت بل يزيدون قال فهل يرتد أحد منهم سخطة لدينه بعد أن يدخل فيه قلت لا قال فهل كنتم تتهمونه بالكذب قبل أن يقول ما قال قلت لا قال فهل يقدر قلت لا ونحن منه في مدة لا ندري ما هو فاعل فيها قال ولم تمكنني كلمة أدخل فيها شيئا غير هذه الكلمة قال فهل قاتلتموه قلت نعم قال فكيف كان قتالكم إياه قلت الحرب بيننا وبينه سجال ينال منا وننال منه قال ماذا يأمركم قلت يقول اعبدوا الله وحده ولا تشركوا به شيئا واتركوا ما يقول آباؤكم ويأمرون بالصلاة والصدق والعفاف والصلة. بسم الله الرحمن الرحيم. فقال للترجمان قل له سألتك عن نسبي فذكرت أنه فيكم ذو نسب فكذلك الرسل تبعث في نسب قومها وسألتك هل قال أحد منكم هذا القول فذكرت أن لا فقلت لو كان أحد قال هذا القول قبله لقلت رجل يأتسي بقول قيل قبله وسألتك هل كان من آبائه من ملك فذكرت أن لا قلت فلو كان من آبائه من ملك قلت رجل يطلب ملك أبيه وسألتك هل كنتم تتهمونه بالكذب قبل أن يقول ما قال فذكرت أن لا فقد أعرف أنه لم يكن يدر الكذب على الناس ويكذب على الله
وسألتك أشراف الناس اتبعوه أم ضعفاؤهم فذكرت أن ضعفاءهم اتبعوه وهم أتباع الرسل. وسألتك أيزيدون أم ينقصون فذكرت أنهم يزيدون وكذلك أمر الإيمان حتى يتم. وسألتك أيرتد أحد سخطة بدينه بعد أن يدخل فيه فذكرت أن لا وكذلك الإيمان حين تخالط بشاشته القلوب. وسألتك هل يعذر فذكرت أن لا وكذلك الرسل لا تعذر. وسألتك بما يأمركم فذكرت أنه يأمركم أن تعبدوا الله ولا تشركوا به شيئا وينهاكم عن عبادة الأوثان ويأمركم بالصلاة والصدق والعفاف. فإن كان ما تقول حقا فسيملك موضع قدم هاتين. كنت أظن أنه منكم فلو أن أعلم أني أخلص إليه أتجشمت لقاءه ولو كنت عنده لغسلت عن قدمي. Bismillahirrahmanirrahim. Radhiyallahu ankum. Thumma da'a bi kitab Rasulillah sallallahu alaihi wasallam alladhi ba'atha bihi dihyatun ila 'azimi Busra. Fadafa'ahu ila Hiraqla faqara'ahu fa idza fihi bismillahirrahmanirrahim min Muhammadin abdillah wa rasulihi ila Hiraqla 'azimir Rum salamun ala man ittaba'al huda. Amma ba'du fa inni ad'uka bi di'ayatil Islam aslim taslam yu'tikallahu ajra marratain fa in tawallaita fa inna 'alaika ithmal arisiyin wa ya ahlal kitab ta'alu ila kalimatin sawa'in bainana wa bainakum an la na'budu illa Allah wa la tusyrika bihi syai'a wa la yattakhidha ba'duna ba'da arbaban min dunillah fa in tawallaw faqulu ashhadu bi anna muslimun. Qala Abu Sufyan falamma qala ma qala wa faragha min qira'atil kitab kathura 'indahu as-sakhab wa irtafa'atil aswat wa ukhrijna faqultu li ashabi hina ukhrijna laqad amira Amr bin Abi Kabsha innahu yakhafuhu maliku Bani al-Asfar fama ziltu muqinan annahu sayadharu hatta adkhala Allahu alayya al-Islam wa kana ibn Nadur sahibu Ilya'a wa Hiraqla sukufan ala nasara Syam yuhaddithu anna Hiraqla hina qadima Ilya'a asbaha yawman khabithan nafsi faqala ba'du batariqatihi qad istankarna hayataka qala ibn Nadur wa kana Hiraqlu hazza'an yanzuru fin nujum faqala lahum hina sa'aluhu inni ra'aytu al-layla hina nadartu fin nujum malikal khitan qad dhahara faman yaftatinu min hadhihi al-ummah qalu laysa yaftatinu illa al-yahud fala yuhimmannaka sya'nuhum waktub ila madayini mulkika fayaqtulu man qalu laysa yaqtatinu illa al-yahud fayaqtulu man fihim min al-yahud fabainama hum ala amrihim utiya Hiraqlu birajulin arsala bihi maliku wasyam yukhbiru an khabari Rasulillah sallallahu alaihi wasallam
فلما استخبره هرقل قال اذهبوا فانظروا أمختتن هو أم لا فنظروا إليه فحدثوه أنه مختتن وسأله عن العرب فقال هم يختتنون فقال هرقل هذا مالك هذه الأمة قد ظهر ثم كتب هرقل إلى صاحب له برومية وكان نظيره في العلم وصار هرقل إلى حمص فلم يرم حمص حتى أتاه كتاب من صاحبه يوافق رؤيا هرقل على خروج النبي صلى الله عليه وسلم وأنه نبي فأذن هرقل لقدماء الروم في تذكرة له بحمص ثم أمر بأبوابها فغلقت ثم اطلع فقال يا معشر الروم هل لكم في الفلاح والرشد وأن يثبت ملككم فتبايعوا هذا النبي فحاصوا أيصة أمر الوحش إلى الأبواب فوجدوها قد غلقت فلما رأى هرقل نفرتهم وأيس من الإيمان قال ردوهم علي وقال إني قلت مقالتي آنفا أختبر بها شدتكم على دينكم فقد رأيت فسجدوا له ورضوا عنه فكان ذلك آخر شأن هرقل رواه صالح بن كيسان ويونس ومعمر عن الزهري والله. بسم الله الرحمن الرحيم. كتاب الإيمان. رضي الله عنكم. باب الإيمان وقول النبي صلى الله عليه وسلم بني الإسلام على 5 وهو قول وفعل ويزيد وينقص عند الله تعالى ليزدادوا إيمان مع إيمانهم وزدناهم هدى ويزيد الله الذي اهتدوا هدى والذي اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم ويزداد الذين آمنوا إيمانا وقوله أيكم زادته هذه إيمانا فأما الذين آمنوا فزادتهم إيمانا وقوله جل ذكره فاخشوهم فزادهم إيمانا وقوله تعالى وما زادهم إلا إيمانا وتسليما والحب في الله والبغض في الله من الإيمان وكتب عمر بن عبد العزيز إلى عدي بن عدي إن للإيمان فرائص وشرائع وحدودا وسنانا فمن استكمل الإيمان ومن لم يستكملها لم يستكمل الإيمان فإن أعيش فسأبينها لكم حتى تعملوا بها وإن أمت فما أنا على صحبتكم بحريص وقال إبراهيم ولكن ليطمئن قلبي وقال معاذ اجلس لنا نؤمن ساعة وقال ابن مسعود اليقين الإيمان كله وقال ابن عمر لا يبلغ العبد حقيقة التقوى حتى يدع ما حاك في الصدر وقال مجاهد شرع لكم أوصيناك يا محمد وإياه دينا واحدا وقال ابن عباس شرعة ومنهاجا سبيلا وسنة والله أعلم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنكم وأعلكم إيمانكم وبه إليه قال حدثنا عبيد الله بن موسى قال أخبرنا حنظلة بن أبي سفيان عن عكرمة بن خالد بن عمر رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم بني الإسلام على 5 شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم رمضان. رضي الله عنكم. باب أمور الإيمان وقول الله تعالى ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بأحدهم إذا أهدوا والصابرين بالبأساء والضراء وإن البعث أولئك الذين صدقوا وأولئك هم المتقون قد أفلح المؤمنون الآية. وبه إليه قال
حدثنا عبد الله بن محمد قال حدثنا أبو آمر أقاضي قال حدثنا سليمان بن بلال عن عبد الله بن دينار عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الإيمان بضع وستون شعبة والحياء شعبة من الإيمان. Bismillahirrahmanirrahim. Radhiyallahu ankum. Al-bab al-muslim man salima al-muslim min lisani wa yadihi. Hadatsana Adam ibn Abi Iyas qala hadatsana Syu'bah an Abdullah an Abi Safar wa Ismail an Sya'bi an Abdullah bin Amr radhiyallahu anhuma an-nabi sallallahu alaihi wasallam qala al-muslim man salima al-muslimu min lisanihi wa yadihi والمهاجر من هجر ما نهى الله عنه. قال أبو عبد الله وقال أبو معاوية حدثنا داود عن عامر قال سمعت عبد الله النبي صلى الله عليه وسلم وقال عبد الأعلى عن داود عن عامر عن عبد الله النبي صلى الله عليه وسلم. الباب أي الإسلام الأفضل. رضي الله عنكم. وبه إليه قال حدثنا سعيد بن يحيى بن سعيد القرشي قال حدثنا أبي قال حدثنا أبو بردة ابن عبد الله بن أبي بردة عن أبي بردة عن أبي موسى رضي الله تعالى عنه قال قالوا يا رسول الله أي الإسلام أفضل؟ قال من سلم المسلمون من لسانه ويده. Radhiyallahu anhum. Babu id'am at-ta'am min al-Islam. Qala hadatsana Amr ibn Khalid qala hadatsana Layth an Yazid an Abi al-Khair an Abdullah bin Amr radhiyallahu anhu anna rajulan sa'ala an-nabi sallallahu alaihi wasallam ayu islamil khair qala tu'imu at-ta'am wa tabra'u as-salam ala man 'arafta wa man lam ta'rif. Wallahu a'lam. Radhiyallahu ankum. Babu min al-iman an yuhibba li akhihi ma yuhibbu li nafsihi wa bihi alaihi qala hadatsana Musaddad qala hadatsana Yahya an Syu'bah an Qatadah an Anas radhiyallahu an Nabi sallallahu alaihi wasallam wa an Husain al-Muallim qala hadatsana Qatadah an Anas an Nabi sallallahu alaihi wasallam qala la yu'minu ahadukum hatta yuhibba li akhihi ma yuhibbu li nafsihi. Babu hubb Rasuli sallallahu alaihi wasallam min al-iman wa bihi alaihi qala haddatsana Abu al-Yaman qala akhbarana Shu'aib qala haddatsana Abu Zinad an al-A'raj an Abi Hurairah radhiyallahu anna Rasulullah sallallahu alaihi wasallam qala فوالذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده. وبه عليه قال حدثنا يعقوب بن إبراهيم قال حدثنا ابن عليا عن عبد العزيز بن صهيب عن أنس عن النبي صلى الله عليه وسلم هاء. وحدثنا آدم قال حدثنا شعبة عن قتادة عن أنس قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. والله أعلم. Radhiyallahu ankum. Babu halawatil iman. Haddatsana Muhammad ibn al-Muthanna qala haddatsana Abdul Wahhab al-Thaqafi qala haddatsana Ayyub an Abi Khilabah an Anas an Nabi sallallahu alaihi wasallam qala thalathun man kunna fihi wajada halawatal iman ay yakuna Allah wa rasulahu ahabba ilayhi mimma siwahuma wa an yuhibbal mar'u la yuhibbuhu illa lillah wa an yakraha an ya'uda fil kufri kama yakrahu an yuqdhafa fin nar. Bismillahirrahmanirrahim.
Alhamdulillah Rabbil Alamin. Wa bihi nasta'inu ala umuri dunya waddin. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli. Rabbi zidni ilman warzuqni fahma. Subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal alimul hakim. Wa tub 'alaina ya maulana innaka antat tawwabur rahim. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin miftahi babi rahmatillah. Adada ma fi ilmillah. Salatan wa salaman daimaini bidawami mulkillah. Wa ala alihi wa sahbihi wa mawalah. Amma ba'd. Hadratul muhtaram wal mukarram mudir hadha al-ma'had Fadilatul Habib Abuya Al-Habib Hasan bin Mustafa bin Salih Al-Haddad wa abuna syekhuna wa ammuna, orang tua kita Al-Habib Salim bin Abdurrahman bin Syihab, kemudian segenap para asatidzah al-a'izza dan talaba an-nujaba, wabil khusus keluarga besar Al-Habib Salih bin Alwi Al-Haddad, Habib Abu Bakar Al-Haddad. Alhamdulillah, berbicaranya saya pada malam hari ini semata-mata hanya melaksanakan perintah daripada Mudirul Ma'had. Puji syukur senantiasa kita haturkan kehadirat Allah Subhanahu wa taala yang masih memberikan kesempatan kepada kita untuk mendapatkan sedikit daripada percikan berkah-berkah para leluhur kita. Imam Al-Bukhari radhiyallahu ta'ala anhu, dikatakan oleh para ulama, beliau memulai kitab Sahihul Bukhari dengan mengutip hadis innamal a'malu binniyat, merupakan salah satu isyarat agar setiap orang yang membaca hadis Nabi sallallahu alaihi wasallam mereka memiliki niat yang telah diniatkan oleh orang-orang saleh. Maka kita berharap di malam hari ini kita mendapatkan apa yang telah didapati oleh mereka. Kita dianugerahkan apa yang telah Allah anugerahkan kepada mereka. Para ulama menerangkan, jika kita ingin mendapatkan yang didapatkan oleh para pendahulu kita, maka ada dua hal yang harus kita tanamkan dan dua hal yang harus kita lakukan. Yang pertama al-hudur, walhamdulillah ala ni'matil hudur. Al-hudur al-julus wal musyahadah. Alhamdulillah, hari ini, malam ini kita hadir bersama dengan niat semoga Allah satukan niat kita dengan niat mereka. Yang kedua istihdar. Istihdar isti'dadul aqli wal qalbi linailil amrayn. Setelah kita hadir, kita mendengar, kita menyaksikan, ada satu hal lain yang harus kita lakukan. Yang pertama, menyiapkan pikiran kita untuk memahami apa yang kita dengarkan dan apa yang kita baca. Yang kedua, menyiapkan hati kita untuk mendapatkan apa yang diturunkan oleh Allah di malam yang penuh barakah ini. Jika dua hal ini ada pada diri kita, kita akan mendapatkan apa yang telah didapatkan oleh para leluhur kita, dan tentu itulah harapan kita. Imam Al-Bukhari radhiyallahu ta'ala anhu
merupakan contoh yang sangat luar biasa bagi penuntut ilmu terutama. Disitulah kita bisa memahami perkataan ulama yang menyatakan laulal hifdzu lama wujidal ulama. Kalau bukan karena hafalan maka tidak adalah para ulama. Maka tidak ada yang namanya ustadz itu tidak punya hafalan. Seorang dai, seorang ustadz, wabil khusus para santri itu tugas utama mereka adalah mengoleksi sekian banyak hafalan yang bisa membantu mereka untuk menyampaikan dakwah risalah ini. Imam Al-Bukhari termotivasi oleh ungkapan gurunya yang bernama Syekh Ishaq bin Ibrahim Rahawi. Beliau mengatakan, "Lau jama'tum kitaban sahihan mukhtasaran li sahihi sunnati Rasulillah sallallahu alaihi wasallam. Fa innal ahaditsan nabawiyyah asy-syarifata tata'arradu li ahli as-su'i wasyarr." Suatu ketika guru beliau yang bernama Ishaq bin Ibrahim mengumpulkan murid-muridnya dan mengatakan, "Wahai murid-muridku sekalian, sesungguhnya hadis-hadis Nabi ini sedang dirusak oleh orang-orang munafik dan perusak-perusak agama. Jika di zaman beliau saja beliau menyatakan hal yang demikian, lalu bagaimana rusaknya di zaman kita sekarang?" Maka beliau mengatakan, "Saya ingin di antara kalian ada yang menulis kitab sebagaimana kita memiliki mushaf di dalamnya kalamullah, kita ingin memiliki sebuah kitab di dalamnya hadis Rasulullah. Karena dua hal inilah pondasi utama dalam agama, kitab Allah wa sunnati." Maka Al-Imam Al-Bukhari, beliaulah yang mengumpulkan hadis-hadis yang sahih pasti sampai kepada Rasulullah sallallahu alaihi wasallam. Sampai dikatakan kalau sudah hadis diriwayatkan oleh Imam Bukhari, maka hadis itu sudah pasti sahih. Dikatakan oleh para ulama, Imam Bukhari setiap kali ingin menulis hadis, beliau selalu beristikharah kepada Allah. Di antara doa yang beliau sampaikan, "Inni arju an alqallaha wala yuhasibuni anni ghtabtu ahada." Saya berharap agar ketemu kepada Allah, saya tidak dituntut karena pernah menghibah orang. Kana abidan zahidan wari'an. Seorang ulama yang dikenal dengan kezuhudannya, seorang ulama yang dikenal dengan kehati-hatiannya. Sampai dikatakan oleh Al-Imam Al-Dhahabi, Imam Al-Bukhari setiap kali mengomentari para rawi, beliau mengatakan fulan fihi nazar. Orang yang tidak dimasukkan dalam riwayatnya, beliau mengatakan si fulan mungkin bermasalah. Suri tauladan yang sangat baik dari seorang imam yang sangat besar, sehingga kita dapatkan sisa daripada keberkahan beliau. Suatu ketika Imam Al-Bukhari saking cerdasnya, ini untuk memotivasi kita semuanya, bahwa sadarlah tanpa hafalan para santri itu bukan siapa-siapa. Tanpa modal kepintaran dan hafalan, seorang guru agama itu bukanlah siapa-siapa. Orang dahulu itu ketika mendengarkan ada orang dinisbatkan dengan ilmu, pasti diuji untuk dipastikan kepastian ilmu yang dia miliki, karena ini amanah dari Allah, ini amanah dari Rasulullah sallallahu alaihi wasallam. Ketika Imam Al-Bukhari ingin mengunjungi negeri Baghdad, pada waktu itu ulama berkumpul di sana. Mereka mendengar akan kedatangan Imam Bukhari. Mereka kumpul, ada kurang lebih 10 ulama. Setiap dari mereka membawa 10 hadis. Setiap dari mereka membolak-balik antara sanad dengan matan hadis. Sanad itu adalah perawi hadisnya, fulan an fulan an fulan, itu dikenal dengan sanad. Dibolak-balik sama dia. Hadis yang pertama dibolak-balik perawinya, hadis yang kedua dibolak-balik nama perawinya.
Mereka melakukan itu semua untuk mengetes kepintaran, kecerdasan Imam Bukhari yang dikatakan sebagai ahlu hadis pada masa itu. Di Baghdad dalam kunjungan saja beliau sempat mengajar, dihadiri oleh 10.000 jamaah yang hadir mendengarkan kajian beliau. Salah satu karamah yang Allah anugerahkan kepada beliau, suara yang beliau sampaikan itu terdengar kepada jamaah yang duduk paling belakang. Kumpullah 10 ulama ini, masing-masing dari mereka menyiapkan 10 hadis yang dibolak-balik rawi, dibolak-balik sanad. Fulan bin fulan, fulan an fulan itu dibolak-balik sama dia. Satu bertanya kepada Imam Bukhari, "Wahai Bukhari, benarkah hadis yang saya baca ini?" Imam Bukhari tidak menjawab dengan mengatakan, "La a'rif," saya tidak tahu. Ulama yang kedua begitu juga, "Wahai Bukhari, betulkah hadis yang saya sampaikan ini?" Jawabannya sama, "Saya tidak tahu." Sampai ke 10 ulama, mereka memuji apakah benar Bukhari ini mengerti tentang rawi, periwayat dan hadis yang kita sampaikan. Imam Bukhari mengatakan, "Saya tidak tahu." Setelah selesai semuanya, barulah Imam Bukhari mengatakan, "Izinkan saya untuk mengoreksi sedikit yang sampaikan." Hadis yang pertama yang disebutkan itu urutan periwayatnya si fulan dari si fulan dari si fulan, yang kalian tempatkan pada hadis yang ketiga. Hadis yang ketiga itu perawinya si fulan dari si fulan dari si fulan, yang kalian tempatkan di rawi yang keempat. Disitulah mereka memahami kecerdasan dan mereka mengakui kepintaran Imam Al-Bukhari di dalam bidang ilmu hadis. Maka wahai saudara-saudaraku, wahai para santri sekalian, anugerah terbesar yang Allah anugerahkan kita di tempat yang mulia ini adalah kemampuan di dalam menghafal, kemampuan di dalam memahami. Maka maksimalkanlah kesempatan itu sebelum kita didudukkan oleh orang, sebelum kalian diakui sebagai ustadz, guru dan dai dan seterusnya. Kami tidak menginginkan sama sekali ada orang dianggap sebagai ustadz, dianggap sebagai guru, dianggap sebagai muballigh, tapi tidak mengerti dengan ilmu. Ambillah bagian daripada ilmu ini supaya kita bermanfaat, dan kedua, orang tua kita diangkat derajatnya oleh Allah Subhanahu wa taala. Semoga Allah anugerahkan kita berkah daripada keberkahan para aslafun salihun. Allah anugerahkan kita berkah daripada ilmu hadis, berkah daripada hadisnya Rasulullah sallallahu alaihi wasallam. Kurang lebih saya mohon maaf. Ini yang dapat saya sampaikan. Hadani Allah wa iyyakum ajma'in. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. يا ربنا اعترفنا بأننا اعترفنا وأننا أسرفنا على ما أشرفنا، فتب علينا توبة وسل كل حوبة واسترنا العورات آمن الروعات واغفر لوالدينا رب ومولودينا والأهل والإخوان سائر الخلان وكل ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين أجمع علينا ربي اسمع خيرا وجودا منا بالمصطفى الرسول نهضى بكل سول، بالمصطفى الرسول بالمصطفى الرسول نهضى بكل سول، صلى وسلم ربي وآله وصحبه ومدد صحبه، والحمد لله بالمن والثناء حمدا كثيرا مدد النسائي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على امر الدنيا والدين، والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. اللهم انا نسالك يا الله علوما نافعه وعملا متقبلا ورزقا واسعا مباركا فيها يا الله برحمتك يا ارحم الراحمين. وافتح يا فتاح، افتح علينا وعلى طلبه العلم فتوح العارفين، وفقهنا وفقههم في الدين، وعلمنا وعلمنا التاويل والتفسير، واهدنا واهدنا الى سواء السبيل، واجعلهم قرة عين لسيد الكونين من رجال الدين النافعين يا الله، من الدعاة المخلصين الشاكرين
وارزقهم قوة الحفظ وقوة الذكر وقوة الفكر وقوة النظر. وارزقنا قوة النظر يا الله، وقوة المشي وقوة ظاهرة باطنة حسية معنوية بخير ولطف وعافية. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، تب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. هذا لازم تبدأ بولد هذا Imam Bukhari tahun 193 Hijrah. Untuk bergerak tu mah. Jadi lahirnya Imam Bukhari itu 193 Hijrah. Setelah Imam Syafi'i kan 150. Nah, ada Imam من ايش يقول ائمه يعني منهم الامام النووي يقول اصح الكتب بعد القران بخاري ومسلم.